اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا غم دل پنهنجي ڀاء وهاب جي خون جو ڪيس ملهار مٿان داخل ڪرائيندو ڇا وڏيرو بالاچ خان رابيل کان علاوه ماٺ ڪري ويهندو ڇا مٺل پنهنجي ڌيء جو سڱ ملهار کي ڏيندو انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جي ايندڙ هر نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين با وقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف جيئن ته ميگا ميگا سوپ سيريل پاپ نه گجن جي ايندڙ نئين ايپيسوڊس ۾ توهان ڏسندؤ ته غم دل لهرائيندو پوليس بار بار هن جي در تي ايندي ۽ پوليس هن کي چوندي جيڪو آهي سو تون پنهنجي ڀاء جو نالو جيڪو آهي سو خون جو نالو ملهار متان ڏي، اسان ملهار کي اغوا ڪرايون. غمدل هن کي چوندو ته منهنجي مرضي آهي، منهنجو اڃا ملهار متان شڪ پڪ آهي، مان ان جو پورو نالو نٿو ڏئي سگهان ۽ ان متان ڪيس اڃا نٿو ڪرائي سگهان. دوستو ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته وڏيرو بالاچ خان وڏو ڪمينو شخص آهي، هو راويل کان سواء ڪڏهن به ماٺ ڪري ڪونه ويهندو، ڇو جو هو رابيل سان تمام گهڻي محبت ڪندو آهي، هو رابيل کان سواء نٿو رهي سگهي. هو في الحال مٺل کي جيڪو آهي سو انهي ڪري رات ڏيو ويٺو آهي جو مٺل پاڻ ئي اچي محبت سان مون کي سڱ ڏي نه ته هو اهڙو ڪمينو شخص آهي جو مٺل کي مارائي به سگهي ٿو. ٻئي طرف توهان ڏسندؤ ته. توهان کي ڏسڻ وٽان ملندو ته شير دل ملهار جي مدد ڪرڻ جي ڪوشش ڪندو. بهرحال هن کي پنهنجو چاچو روڪيندو ۽ هن کي چوندو تون انهن پرائي مسئلن ۾ ٽنگ نه اڙاء تنهنجي ڪا به ضرورت نه آهي. اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو؟